افسوسناڪ خبر آهي شڪارپور مان هٿياربندن گهر ۾ گهڙي عورت کي قتل ڪري ڇڏيو. اسٽورٽگنج ٿاڻي جي حد ۾ هٿياربندن گهر ۾ گهڙي سڪينا گوپانگ کي گوليون هڻي قتل ڪيو. جوابدارن گهر ۾ گهڙي گهرواري سڪينا کي گوليون هڻي قتل ڪيو. مڙس جو چوڻ آهي گهرواري جا قاتل گرفتار ڪري کين سزا ڏني وڃي. عبدالقدير ڪانڌڙو جو چوڻ آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا شڪارپور ۾ هٿياربندن گهر ۾ گهڙي عورت کي قتل ڪري ڇڏيو. اسٽورٽگنج ٿاڻي جي حد ۾ هٿياربندن گهر ۾ گهڙي سڪينا گوپانگ کي گوليون هڻي قتل ڪيو. جوابدارن گهر ۾ گهڙي گهر واري سڪينا کي گوليون هڻي قتل ڪيو. مڙس جو چوڻ آهي گهر واري جا قاتل گرفتار ڪري کين سزا ڏني وڃي. عبدالقدير ڪانڌڙو جو اهو چوڻ آهي. شڪارپور مان اوهان کي خبر ڏيون پيا هٿياربندن گهر ۾ گهڙي عورت کي قتل ڪري ڇڏيو. اسٽورٽگنج ٿاڻي جي حد ۾ هٿياربندن گهر ۾ گهڙي سڪينا گوپانگ کي گوليون هڻي قتل ڪيو. جوابدارن گهر ۾ گهڙي گهرواري سڪينا کي گوليون هڻي قتل ڪيو. مڙس جو چوڻ آهي ته گهرواري جا قاتل گرفتار ڪري کين سزا ڏني وڃي. بريڪنگ نيوز آهي شڪارپور مان هٿياربندن گهر ۾ گهڙي عورت کي قتل ڪري ڇڏيو آهي. اسٽورٽگنج ٿاڻي جي حد ۾ هٿياربندن گهر ۾ گهڙي سڪينا گوپانگ کي گوليون هڻي قتل ڪيو. جوابدارن گهر ۾ گهڙي گهرواري سڪينا کي گوليون هڻي قتل ڪيو آهي. سندس مڙس جو چوڻ آهي گهرواري جا قاتل گرفتار ڪري کين سزا ڏني وڃي. عبدالقدير ڪانڌڙو جو چوڻ آهي. تفصيل معلوم ڪنداسين شڪارپور مان آواز جي رپورٽر رشيد جاکرو کان. جي رشيد ڪهڙا تفصيل آهن واقعي جي حوالي سان؟ جي بلڪل هي شڪارپور جو اسٽور گنج ٿاڻي جي حد آهي جتي عورت کي قتل ڪرڻ وارو هڪڙو افسوسناڪ واقعو پيش آيو آهي. ٻڌائيندو هلان ته مبينا طور ٽن هٿياربندن گهر ۾ داخل ٿي سڪينا گوپانگ کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو آهي. مقتوله عورت جي مڙس عبدالقدير ٻرڙو ٻڌايو ته منهنجو سنڍو آهي جنهن منهنجي گهرواريء مٿان شڪ هيو ته سندس جي نياڻيء کي ورغلائي ڪورٽ ۾ نڪاح ڪرايو آهي جنهن شڪ جي بنياد تي منهنجي گهرواري کي بيگناهه هن قتل ڪيو آهي. اهڙي واقعي بعد اسٽورگنج پوليس مقتوله عورت جو جيڪو لاش آهي اها شڪارپور جي سول اسپتال پهچايو آهي. عملي پاران ضروري ڪارروائين بعد لاش کي وارثن حوالي ڪيو ويو آهي ۽ پوليس موجب واقعي جي جاچ ڪري جلد جوابدارن کي گرفتار ڪبو. جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني رشيد اپڊيٽ ڪرڻ جي لاء.